اتكوينات كي تودئ ستجئ زي ترف كوينات حمخش تسمقهم بمندقناي كالان محبئ زي سرح جفار تعبيتنيا من سماي زي خحكوح محازا النس الساعة كم كلب زي نبه أبكل تشحن عصر تشمونتن أبي أحمد ناب سلطان أبز متصلو وان إهادق منغست إيتوبيا بستوقات أصرلو 27 عامتات حمرتو زنبره وحات أب سلطانو زي مرعمو سقاس لزخونو حدش سلطانو اقرن متكالن مدلدالن قدم خلو زلعالو قداي مستتت أراره وحات مخانوز تأمامن اللول كملاخ إيساس بسم سلام مرخابي نيرو كإرترا منغست غار لعمتات سفنو يقوي ولا مقبابات انديا بقام كلب انفلقالن يبكلاتنم እንወጣለን በጥቅም ብቻ ሳይሆን በደም ለተሳሰሩት የሁለቱ ሀገራት ህዝቦች የጋራ ጥቅም ሲባል ልዩነቶቻችንን በውይይት ለመፍታት ያለንን ዝግጁነት እየገለጽኩ የኤርትራ መንግስትም ተመሳሳይ አቋም እንዲወስድ በዚሁ አጋጣሚ ጥሬን አቀርባለሁ أتي تنتسلو زنبره ولك ملاخي إيساس بقديو بمعدو أو انتاو قبر ملسي كام مهاب حاليفو نهب عدي سابال أخاتو سريدو نتركب كالات فوتو وايه أبزوانا بحفشا أب إثيوبيا أب فلوي أبز قربا وان زتقل كالة رئيوتات قبو أغالبو رحتت مقبالي أبز مودعتا كسدد سنحة أو انتاوي ملكتات كا مجلسي نايتي حزباوي حريا يخبالكا نلخلت ولدوتات زدخمنا اللون زتسوعنا اللون الاما سلازخونا خا بنتفت نصمدلو قدام النتي سلازخ وصاي خاب زمتتات حزباو ركباتن زيناوي مقببالن نهلو كنتات بقاتتان بعمقاتن كنفلطن قصالي وطن سراح منتي كندفن لوخ نابد سابا نبغسالنا نولك ملاخ إيساس زربطو سلام حزبتات إيرتران إيتوبيان زي كونه صلئه وحات كم زنبرهن كابت غنام أبي أحمد بأكال كي تراخب خلو زوترو جيم اوفر بوليتيكاو حزبو بزامسلو عصقتناي فخران بدعن قالات زتملئ مغلصيتاتو رؤي نبره ناي اسران شو عتن عامتات غزيه من واحن كسران ازيو كبيد اتهاسيا نهزبي إثيوبيا كينو متصور سلاز خدغن حزبي نديرو نعيبو يأكل سلاز بلا ناي ويانا أشكعلال أبقعو جيم أوفر تباهلو اتي قعزوين حمومن حادقي حاسبكا قرعي هواهو ممسا غزيان سراحين يحدد تنبر اتمأذن أزيو نتصوري ويانن زتفلاليو قوماتاتن أنا فولتشرز بلوم وي سكافينجرز نبلوم مالتيو اتي لوطي السنابيدوهم ترايزي كونه صوتهم كم زبقع الرقاقيشهم سلدفلتو والفهم كيترفهم نزغونا لوطي نمعنقاف زي هكنو ايكيولوني مقدمو إيساس كسابت مس أبي أحمد استراخبلو ناستات 18 عامتات ني إرترا أباي سلام الكوينات هواهو شخيلوات صنحلونا يمتفنان عامتات اتقيادنا مودعتان وعلم ملكات دوبات بإثيوبيا زي مخبارو زوتروز نبري بروباغاندان تواسعون شاقلوتو دوبات إرترا زي محنصاتو زي كوني أب إثيوبيا زنبرو حضور طموح مخلافو كم أوناب تبعلو صحترو ورار مسعرون مورادون مرت لزفترلو ورايلو زحزوه اللخاو قبر ملس منبارو
اتمارشا بروباغاندو كام محنصات دوب بونو بؤنا بإرتران إثيوبيان حدين زبل ترخا مقيارو يرغاغصو حوا حاطر غزي بزح تزاربنا ناي بحكي ابلبنا دلو سمعيت خنغلص اينخيلنا تدالي مسا خزارب دخيل كزارب دخيل انا ግን ኣብ ቅድሚኹም ኮይነ ብስምዓኒ ናይ ባሕቂ ውሽጠ ኣብልበይ ዘሎ ስምዒት ክገልጽ ከቢድ ነገር ኢና ኣይ እዚ ብኸይድ ዘሎ መስርሕ ዝብሎ ኣነ ታሪኽ ይስራሕ ኣሎ ዝኾነ ሰብ ጽባሕ ሰዓት ምስ ሓለፈ ምናልባት ገልጸ ይኸውን ግን ካብዚ ዝዓቢ ጸጋ የለን ነቶም ዝሓለፉ ነዚ ኸይረኣዩ ዝኸዱ ነዚ ኸይረኣዩ ኸይዶም ኢልና ንተዓሰሉ ንሕና ግን ዕድለኛታት ኢና ዝረኣና እዚ ኸይድ ዘሎ መስርሕ ከዓ ሸቶታቱ ክወቅዕ ኣብ ድብጻሕ ክንበጽሕ ከም ድጉየ ክንጎይ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ክልተ ህዝቢ ይብሉ ዝዛረብ ድሕሪ ሕጂ ነቲ ሓቂ ዘይፈልጥ ጥራይ ክልቴና ከም ሓደ ህዝቢ ነገርና ክንጓዓዛ መቸም ከምቲ ኢሳያስ ስምዒተይ ክቆጻጸር ኣይከኣልኩን ታሪኽ ይስራሕ ኣሎ ዝኾነ ሰብ ጽባሕ ሰዓት ምስ ሓለፈ ምናልባት ይገልጾ ይኸውን ዝበለና ሕጂ ትኹሑን ጽልእ ወያነ ናብ ቃና ጽምዶን ጥምረትን ወያነ ተቐይሩሉ ኣብ ዘሎ ሰዓት እቲ ኢሳያስ ትማሊ ዝሰርሖ ሓተላ ታሪኽ ምስቲ ገና መልክዑ ዘይተለለየ ሓድሽ ድቂ ታሪኽ ኣብ ዝራጸመሉ ዘሎ መድረኽ ብምናልባት ዘይኮነ ብርግጽ ክንገልጾ ግዜ ረኺብና ምህላውና ንባዕሉ ሓደ ዕድል ምዃኑ ማዕረቲ ሽዑ ኢሳያስ ዝተመሰጠሉ ዘደንጹ ተረኽቦ ምዃኑ ምዝኽኻሩ ጽቡቕ እዩ Prime Minister Abiy, you have been called the man of the moment. Since during your first days in office as Prime Minister, you recognized the impetus which the transitional moment gave you and swiftly addressed the deadlocked situation. You seized the initiative and were the main architect behind the peace negotiations that were successfully conducted with Eritrea. And that is exactly the job you have taken upon yourself. Thank you. እቲ ቀንዲ ኣብዚ ክስመረሉ ዘለዎ ነጥቢ ግን ነዞም ክልተ ሓሙኽሽቲ ስንቆም ሽዑ ዘራኸቦም እቲ ንህዝቢ ኤርትራን ኢትዮጵያን ጥራይ ዘይኮነን ዓለም እውን ዘታለሉሉ እቲ ሓደ ናይ ሓሶት ሽልማት ሰላም ኖቤል ዝተቐበለሉ እቲ ካልኣይ ኣህጉራዊ እገዳ ዝተላዕለሉ ሰላም ህዝቢ ኤርትራን ኢትዮጵያን ዘይኮነ ፍርሕን ጽልእን ህወሓት ከም ዘራኸቦም ንህወሓት ኣጥፊኦም ንህዝቢ ትግራይ ዘንበርክኽሉ ተኽእሎ ኣብ ዝተጓናጽፍሉ እዋን ከይወዓሉ ከይሓደሩ ኢሳያስ 4 ኪሎ ኣብ ድማ ቀይሕ ባሕሪ ዝቆጻጸሩሉ ነናይ ገዛእ ርእሶም ሽርሒ ከተግብሩ ሕድሕድ ክባላልዑ ውዲት ኣሊሞም ካርቶኦም ሓቢኦም ይዋስኡ ምንባሮም እዩ ካብ ርሑቕን ቀረባን ሓይልታቶም ኣስሚሮም ብየማነ ጸጋም ዘቤታውን ግዳማውን ውሻላት ወሲኾም ኣብ ክልል ትግራይ ድሕሪ ዝወልዕዎ ኩናት ወያነ ጠፊኡ ኣብ ዝበሉሉ እዋን ብኡ ንብኡ ቆረባብሻ ውዲቶም ኣብ ምፍታሕ ከም ዝተቐዳደሙ ድማ ክልቲኦም ሸነኻት ሽዑ ብምስጢር ሒዞሞ ዝነበሩ ተጻባኢ ገምጋማቶምን ውጥናቶምን የቃልዕ ናብ 2020 ዓመተ ምህረት እቲ ኩናት ድሕሪ ምውልዑ ናብ ዝነበረ ሂደት ኣዋርሕ ንመለስ ኣብ ታሕሳስ 2020 ሰራዊት ትግራይ እቲ ሰራዊት ኢትዮጵያን ኤርትራን ምስ ሚሊሻታት ኣምሓራን ዝተፈላለዩ ክልላት ኢትዮጵያን ስናይ ከም ኢማራት ዝኣመሰሉ ደገፍ ተወሲኽዎ ዝተፈነወሉ ልፍንታዊ ከባቢያዊ መጥቃዕቲ ኣመና ስለ ዝኸበዶ ካብ ከተማታት ወፂኡ ቅዱ ህጉኡ ቀይሩ ደባይ ክኸውን ከም ዝተገደደ ይፍለጥ ድሕሪ ምጅማር ኩናት ኣብ ውሽጢ ሂደት ኣዋርሕ ብልጽግና ንህግደፍን ኣብ ልዕሊ እቲ ሰራዊት ወያነ ዝብልዎ ዝነበሩ ሰራዊት ትግራይ ብዛዕባ ዘመዝገብዎ ውፅኢት ነናይ ገዛእ ርእሶም ገምጋም ብምቕማጥ ነንባዕሎም ክሰላለቡ ብሕቡእ መደብ ሓንፂፆም ነይሮም እቲ ቀዳማይ ገምጋም ብወገን ብልጽግና ዝተገብረ እዩ ወያነ ሕቁኣ ስለ ዝተሰብረት ደጊማይ ክትስእን እያ ዝተርፈና ዝተበታተነ ሓይሊ ምልቕቃም ጥራዩ ዝብል ነበረ ቲፒኤልኤፍ ማለት
በንፋስ ላይ እንደተበተነ ዱቄት ማለት ነው። እንግዲህ በኋላ ሰብስበን ዱቄት ልናደርገው አንችልም። አሁን ያ የሚፎክር የነበረ በሙሉ ከመኪና ወርዶ ጠፍቷል። ስለዚህ ከመኪና ወርዶ የጠፋውን እግረኛ እየፈለግን ነው። ብልጽግና ግን ምዛዕባት ጸላኢና ዝበልዎ ወያነ ጥራይ ዘይኮነ ምዛዕባት መሓዛና ዝበልዎ ናይ ኤርትራ ወገንውን ገምጋም ገይሮም ነይሮም። ንሳቶም ሻዕብያ ሰራዊቱ ዕድመ ዝደፍአን ቁመንኡ ዝተዳኸመን ስለ ዝኾነ ኣብ ልዕሊ ኤርትራ ወተሃደራዊ ስጉምቲ ወሲድና ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዓሰብ ክንቋጻጸሪና ብምባል ብስቱር ምድላዋት ጀሚሮም ነይሮም። ከም ኣካል ናይ ዝውጥን ዝኸኣ ኣባላት ሰራዊት ኢትዮጵያ ዝነበሩ ተጋሩ ብምዃኖም ጥራይ ብመንነቶም ኣሲሮሞም ናብ ዝነበሩ ገለ መዛጎኒ ማዓስከራት እናኸዱ መሬትኩም ወሪሩ ብምሓዝ ጉድኣት ኣብ ልዕሊ ዘብጽሕ ዘሎ ሻዕብያ ስጉምቲ ክንወስድ ኢና። ንስኻትኩም እውን ተፈቲሕኩም ናብቲ ሰራዊት ተመሊስኩም ኣብቲ ወፍሪ ክትሳተፉ ኢኹም ተዳለዉ እናበሉ ከእምንዎም ከም ዝተንቀሳቐሱ ጸብጸባት የረድኡ። እቲ ካልኣይ ብወገን ህግደፍ ሽዑ ዝተገብረ ገምጋም ድማ ከምዚ ዝስዕብ እዩ። ሰራዊት ወያነ ብዝወረዶ መጥቃዕቲ ሓይሉ ተዳኺሙ ተበታቲኒ እዩ። እንተኾነ ግን ነቲ ቃልሲ ክመርሑ ዝኽእሉ ምኩራት ኣዘዝቲ ሰራዊትን መራሕቲ ፖለቲካን ስለ ዘይተወገዱ ዳግማይ ተወዲቦም ክለዓሉ ይኽእሉ እዮም። ነዚኦም ከየቃበጽካ ኩናት ተዛዚሙ እዩ ምባል ኣይከኣልን። ስለዚ ኣብ ዝኣተውዎ ኣቲኻ ብምጥቃዕ ንምድምሳሶም ወፍርታትና ክሕይል ኣለዎ ዝብል ነበረ። ከም መቐጸልታ ድማ ወያነ ሙሉእ ብምሉእ ምስ ተወገደት ግን ሓይልታት ኣምሓራ ብዝግባእ ብምዕጣቕ ንስርዓት ብልጽግና ከነወግዶ ኢና ዝብል ውጥን ሒዙ ኣብ ክልል ኣምሓራ ምዕራብ ትግራይን ኤርትራን መንእሰያት ኣምሓራ ክሳብ ናብ ጉጅለ ዝበጽሕ ኣወዳድባ ገይሩ ብዙርያታት ወተሃደራዊ ታዕሊማት ሂቡ እዩ። ከም በዓል ዘመነ ካሴ ዝኣመሰሉ መራሕቲ ፋኖ እውን ናብ ኤርትራ ብምኻድ ምስ ህግደፍ መምኽኻር ጀሚሮም ነይሮም እዮም። እንተኾነ ግን ካብ መጀመርያ ወርሒ ጥሪ 2021 ጀሚሩ እቲ ተዳኺሙ ጠፊኡ ዝበልዎ ሰራዊት ትግራይ በብኸባቢኡ ብምውዳብ ደባይ መጥቃዕትታት ብምፍጻም ኣብ ልዕሊኦም ሓደጋ ምውራድ ጀመረ። እቶም በዚ ምንቅስቓስ ዝሰግኡ ክልተ ጎራሓት ዝሓሰብዎ ሽርሕታት ንግዚኡ ከም ዝውንዘፍ ብምግባር ከዓ ንሰራዊት ትግራይ ንምድምሳስ ብሓባር ናብ ቀጻሊ ወፍርታት ከም ዝኣተዉ ይፍለጥ። ከምቲ ኩሉ ዝፈልጦ እዞም ሓይልታት ልፍንቲ ብጅግንነታዊ ጸረ መጥቃዕቲ ሰራዊት ትግራይ ተሳዒሮም ኣብ ሰነ 2021 ካብ ዝበዝሐ ቦታታት ትግራይ ተጸራሪጎም ወፁ። እቲ ከም ሕሩጭ ኣብ ንፋስ ተበቲኑ ዝበሎ ሰራዊት ትግራይ ሕምባሻ ኮይኑ ዝተመልሶ ኣብይ ኣሕመድ ስዕረቱ ምውሓጥ ኣቢዎ ንዓኣቶም ናይ ጽሞና ግዜ ንምሃብ ንዓና ደጀን ንምርካብ ዝወሰድናዮ ስጉምቲ ኢሉ ከመኽንየሉ እኳ እንተፈተነ ካልእ ሲትረፍ ንመሻርክቱ ኢሳያስ እውን ከእሙኖ ይከኣለን። ደጀን ወደምንለው ህዝብ ጠጋ ብለን ከኋላችን ደጀን አስቀምጠን በምርጫው የጥሞና ጊዜ እንደተባለው የጥሞና ጊዜ ለህዝቡ እንስጠው ብለን ይወሰን። ኢሳያስ በወገኑ ነቲ ዝተሰምዑ ቃንዛ ስልታው መኻልፍ ዋላ ክውሎን ተፈተነ ወያነ ዘይምጥፉኡን أتناب 4 كيلو وطين وزن بره مدب مدن غوايون تحواويسو زمررو درب حزن كمستسمعوا رؤيو نيرو سم كل خالت رايدي كونه تتبقس معرمتا واي ريفورم دبال كغلف سلدي بلو لنا حوارونا وشتي إثيوبيا خناتات وغن نزوانا حجزي تبايلو كيدو أقاطعمي أب زرزراتو قاعتي دلني ديت تصبينا هندبتاوي مزلا نايت فدرال مسيو كاب مقاله مالتي غزياوي واي سلطاوي مخالف تاكتيكال سيت باك يوم زغنا ابتي معزلنا بت مسمرنا خنقصل سلازلنا نزع عنداري سقومتزي كن عقتو خنكيل لنا نزع عندار سقومتزي انت زي عقيتنا يو نحلها في ساعات فتح الحراك انا متص واو اجي خبر كوني غزي مس حلفوا فتحت رغبوا له الكاخ زاروا له سلدي قال نزي سلطاو مخالف زي سجرنا نبغون نتي عندرا لغوام
نقبرلو لنا بزغون نسانابات يبلنا تواعيلهم بقول سرح جميرنا أب حدش مدرخاتنا تمسأ مخالف بزغون يكون من قدي نتي قندي أدهونا دانا وقوي يقولون سب كم بحرياتو تصورون دي تصورون خطعطاطة في خيلي خطعوه خيلي قبل خيلي زبل بقبرو قيقاتاتون قليل نقرا كونن بزخونه كونتات كم تزدلي وزي كدلوم إساسن أبين نحارون وشتاوتهم كلهم وشتحابيهم نتحباراوز على أزبلو سراوي تقراين متفا نحاسا كل تشحن عسران كلتن نابداق مايز عبي ورار بحبار وفرو يخون امبر ازبو زوريا زكايد وورار زوين سالات صنع مخيطة سراويتن هزبن تقراي بتزدلي ومن قد اي تودن أبي أحمد بسقط على ما مخنيو بسممع سلام وعل بريتوريا كوينات دو مسبلي إيساس نخالا ايقزي تخوليفنا يلوان ترتري اتوم فيت نفيت الساعة عمود نبرو كل التقورحات حقون حقوتوها هيبوم دما نهبت زي ترف عبت حساس كل التشعن عسران زوت انو ودي تحد حد مبللاع تملسو هقدف نتدروز ململو فانون حق زينا يوكلنا كوينات اب إثيوبيا خكايد كلو بلسقنا تقوام تودبات إيرتران دا مقرري مدلاوات وامقتصال يركب اتنو يعني كان متفا ناب حد حد متففا ازتغير أجندا بوغن بلسقنا أفدقق إيح بحري مقوتصار كخون كلو بوغن هقدف نفانو أخدتي الكان تتخايلو دما مستقرايت امرت غير كان اب 4 كيلو مقسقاسيو همونغو إيح بحرن 4 كيلو نزلو مسقدلن عقب قلقلن زحاتو كبيد واقا كخفلو تحات يوم زلو خاا اتوم متخاري وم زلو من اسيات إيرتران إثيوبيانيهم اتمس أبي أحمد زنبرو طبق مقررابن عسب حويت كازا أتولو مأليا زي بلو مبسعاتاتن درو مسدليتن تثبيتن إيرتراويان زقاجو أبدقفتو خيترفحن فشفيس دسعبن مخانوز تغنزب إساياس نتيابت مسرح زفترو ترخاتات مقلباسو نقزيو سلز أقمو ببقروب نهزب إيرترا كلمامدو بميكروفون محبراو من رخبيتات زمرو زلو صمدو تقراي كوني امرت إيرترا تقراينا محران انصار أبين مبقار حجي هندبت زبق ولا حساب زي كوني مقصلتان ايتي باقوز تألمي هبت بحت استحلمت فات وياني امود اتخلتشحن عسران فلما خلتشحن عسران حدن مسفان وحبيرو كسالط ازمدبو وطنيو مستي أبي أحمد عسب نمورارات دالي وزلو تنكينات هتوصنتن سقاتن سلز وسخغن معريقو ترباط ورؤو يكوين اللو أبي نقزار أسواب سقاتن ترباط نيوز نبر زلو ما أتقلالي كرأ خلو اتقوداين ابتلخاخيم كاناي مطفاع حدقنيا كونتاتي زمع بلزلو هزد ما ربحا هزبتات مأكل غيركا بقنوع لبين حقنيا سلامن متحققازن ابكند مسراح قوداي سلامن كويناتن هاقراتن هزبتاتن ابئيت كل التسرقتي بموداقوز سعب حدقا مخانو زريئي كالا ايزوريا دقسي نايتي فلماتي ساعتات إسياس مسملس تختلو ودي تنيا تواسو إيو إنه خاا كلتي قرحاتنا بهالتي أبتز سنقو حامخشتي تدوغيلوز أن حرمت كتسألومي جمرالو باتزوم حلافنات زي سمعهم كل التعبودات زفتروق القال تحوزنا الددقن أتمسكن هزبي إيو